مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرمنداں ہر جاگہ ءُ ہر کجا شات ءُ گل بات ات۔ مروچی ما گدان ٹی وی ءِ تران مراگش ءَ گپ کناں بلوچ ءُ بلوچستان ءِ سرا۔ شرمنداں انچو کہ شما زانے کہ بلوچ شہ 18می صدی ءَ بزاں 1839 ءَ چہ بگر تاکہ روچ مروچی ءَ دنیا ءِ دیما وتی ہستی ءِ منارینگ ءِ یک جہدے کنگ ءَ ایں۔ بلے بگندے کہ بلوچ کجام حد ءَ تک کامیاب بوتہ، کجام حد ءَ تک سر بوتہ اور مروچی تک وتی یک ہستیں ہستی ءِ دنیا ءِ دیما قومی شکلے ءَ چے وجہ ءَ چہ آ منارینگ ءَ کامیاب نہ بوتہ یا کہ آئی گر ءُ چیل ءُ آئی جنجال چے بوتگاں۔ بلوچ ہنچو کہ ما شما زاناں کہ سے ملکانی تہا بہر ایں، بلے ہر سے ملکانی تہا کہ نشتہ آ، مطلب، آئی زندگی، آئی کلچر، آئی راجدپتر آ رنگ ءَ دیما نیاتہ کہ جہان ءِ ایندگہ ترقی کرتگیں راجانی بابت ءَ ایں۔ بلے پاکستان ءِ بلوچستان ءِ تہا نشتگیں بلوچانی ہوں وتی جیڑہ ءُ وتی جنجالاں کہ تنیگسی تک مروچی ما گپ کناں بلوچستان ءِ سرا کہ پاکستان ءَ چہ بعد بلوچ ءَ پہ بلوچستان ءِ تہا نشتگیں بلوچ ءَ وتارا چنچو حد ءَ تک دنیا ءِ دیما منارینتہ ءُ آیا ہمے جنز کہ ہنو دیما روگ ءَ ایں، اے پہ بلوچ ءِ عاقبت ءَ شریں یا جوانیں یا کارآمدیں؟ ہمے وڑیں رنگانی، ہمے پیمیں جستانی سرحال ءِ سرا مروچی مارا گپ کن، مارا سرپدی داں۔ مئے مہمان تران مراگش ءِ واجہ نواب اسلم رئیسانی صاحب کہ آئی یک وتی قد ءُ بالادے کہ واجہ نواب صاحب ءَ بازیں سرد ءُ گرم بلوچستان ءِ تہ دیستگاں، ون یونٹ ءِ زمانگ ءَ چہ بگر تاکہ روچ مروچی بلوچستان ءِ تہا کہ ہر وڑیں ناروائی بوتگاں یا کہ بلوچانی وت ماں وتی جنگ ءُ کوش بوتگاں یا کہ بلوچانی قبائلی ءُ ٹرائبل سسٹم بوتگاں یا کہ بلوچستان ءِ تہ ءَ ہما ڈنی طاقتانی ارش بوتگاں کہ آہاں بلوچ ءَ را گوں کلچر ءُ زبان ءُ ہستی ءَ لوڑینگ ءِ جہد کرتہ، اے درہیں چیزانی چم دیستگیں مئے سرکماشیں واجہ نواب اسلم رئیسانی کہ بلوچستان ءِ چیف منسٹر ءُ آئی ہبر شما باقی شو وت زانی۔ ما منتواراں واجہ نواب صاحب کہ تو مروچی مارا وہد دات ءُ مئے شرفمندانی ہاترا مئے گدان مراگش ءَ۔ وش باتے، وش باتے۔ جی۔ جی واجہ، انچو کہ ما گپا اتاں، ایشی سرا ما تئی بارے ما شرفمنداں ما کوشش کناں، جہد کناں کہ ما وتی مراگش ءَ مروچی ما دو بہرانی تہ بہر بکناں۔ یک بہرے ما سیاسی حالتانی سرا گوں چہ نواب صاحب ءَ سرپدی زوراں اور دومی بہر ءِ تہا بلوچانی ہما قبائلی سسٹم کہ قبائلی ہرچ کہ گیش ءُ گیوار ءُ جنجالاں یا کہ سسٹم ءِ آئی بابت ءَ کمو سرپدی زوراں۔ بلے بندات ما کناں گوشا نواب صاحب ءَ چہ بلوچستان ءِ سیاسی صورتحالانی سرا۔ نواب صاحب، ما ترا چی پیش کہ تئی دور حکومت ءِ یا بلوچستان ءِ ایدگہ حالتانی سرا چیزے جست بکناں، سرپدی بزوراں۔ تو بندات مارا اے بگوش کہ بلوچستان ءِ سیاسی ہسٹری اور ریاستی تعلقات چون بوتگاں؟ اے وجہ، ما چہ 948 ما گران اور تا مروچی ءَ بلوچستان ءِ تہا سیاسی بے چینی بوتہ اور خصوصاً مئے بلوچانی تہا سیاسی بے چینی اے وجہ بوتہ کہ پیشا ما ریاست قلات یک آزاد اینٹیٹی بوتہ اور پدا حالت ہمے وڑ بوتنت کہ خان صاحب ءَ یک ایگریمنٹ کنگ بوت گوں محمد علی جناح، اسٹینسٹل ایگریمنٹ۔ آ اسٹینسٹل ایگریمنٹ ءَ ہم شاہی محل ءَ آغا عبدالکریم خان ءِ شکل ءَ، پرنس آغا عبدالکریم خان کہ آ وتی مستریں براس ءَ اتفاق نہ کو، آ پدا فرار بو اور افغانستان ءَ شو تو پدا دگہ ہمے وتی جہد ءَ آغا صاحب مصروف بوت۔ لیکن تا مروچی روچا ہما معاہدہ کہ خان احمد یار خان اور محمد علی جناح درمیان بوتہ، ہما معاہدہ سرا پاکستانی حکومت ءَ ہچ عمل نہ کرتہ۔ اچھا، من شمارا دگہ بگوشیں کہ پاکستان ءِ جوڑ بیگ ءَ چہ پیش ءَ کہ لاہور ءَ آل انڈیا مسلم لیگ ءِ کہ کنونشن بو کہ آن یک قرارداد اڈاپٹ کو کہ مسلمانانی واسطہ جداگانہ یک ریاست، یک مملکت یا to carve out another Muslim homeland for the people living there. یک اڈاپٹ، 940 یک قرارداد گوشنتے کہ اڈاپٹ بو، آئی تھا بالکل ہر چیز بالکل واضح ات، لیکن افسوس ایش انت کہ تا بہ مروچی ءَ حکومت پاکستان ءَ یا پاکستان حکمران ءَ مئے بلوچانی اے معاہدہ کہ گوں محمد علی جناح بوتہ، آئی سرا عمل درآمد نہ کو، آ بالکل آن نظر انداز کو، بلکہ آ کہ مسلم لیگ والا یک، ہما یک 1940 ریزولوشن ہما کہ اڈاپٹ کو، آئی تھا بالکل واضح نوشتہ کرتہ کہ the region, the provinces, the states would be sovereign and autonomous. لیکن تا مروچی ءَ پاکستانی حکومت ءَ وتی ہما یعنی عہد و قول کرتگ ہر چیز وتی ہما اقرار ءَ تا مروچی پورا نہ کو۔ تا اے تقریباً 70، 73 سال ءَ چہ ہمے مئے بلوچانی تھا ہمے سیاسی بے چینی ہست۔ اور تا مروچی ہست۔ اور منی خیال ءَ اے سیاسی بے چینی، اے چہ نالی جوڑ بیگ ءَ، ڈیم جوڑ بیگ ءَ یا ہائی وے جوڑ بیگ ءَ اے ختم نہ بی، بلکہ مئے مسئلہ سیاسی اور سیاسی مسئلہ ءَ گوں پولیٹیکل سلوشن ءَ تاکہ آرگ نہ بی، اے مسئلہ حل نہ بی۔ جی واجہ، ہمے گپا کہ تو گوشگ ءَ ات، ہمے یک ایش کہ تئی بنوگ ءَ بچارے بلوچستان ءِ ہما سیاستدانانی تہا کہ پارلیمنٹ ءِ تہا پارلیمانی لیڈر آں، تو اگر بچارے درستاں چہ مطلب موسٹ سینئر بلوچانی تہا سینئر تریں مطلب پارلیمانی لیڈر ممبر تو ئے کہ تو مطلب بلوچستان ءِ سی ایم ہم بوتگ ئے اور تو مطلب بلوچستان ءِ تہا بازیں سرد و گرم ہوں دیستگاں، فوجی آپریشن ہوں دیستگاں، بازیں چیز تئی مطلب زمین ءِ سرا تئی چمانی دیما گوستگاں۔ تئی تجربہ چی گوشی کہ پارلیمانی سیاستدان بلوچ ءِ ہمائیں کہ پاکستان جوڑ بوتہ تا روچ مروچی ءَ پارلیمانی سیاستدان بلوچ ءِ معاشی، سماجی یا کہ تعلیمی زند ءِ تہا بدلی یا چینج آرگ ءَ کامیاب انت، چنچو درصد کامیاب بوتگاں؟ جی، من گوشین کہ مارا ہر وینیو مارا استعمال کنگ کپی کہ پارلیمنٹ اور دگہ کنونشنل اور انکنونشنل سیاست ہست، مارا کلا فالو کنگ کپی۔ نون مثلاً اگر بازیں براس، بازیں عزیز پارلیمنٹری سیاست خلاف انت، لیکن من شمارا گوشین کہ من کہ الیکشن کہ منی بنیادی مقصد ایش انت کہ من ہما عناصران اسمبلی ءَ ریگا من بند بکنین کہ آ اداریں بلوچانی مفاداتانی، یعنی مئے مفاداتانی خلاف۔ مثلاً شما گندے اے با پارٹی و اے دگر پی ٹی I وغیرہ کہ بلوچستان ءَ نون ایشان کولیشن گورنمنٹ جوڑ کرتا، اے و بالکل بلوچانی مفاداتانی بالکل خلاف کاران۔ ہمے خاطر من گوشین کہ ہر وینیو کہ مئے دستا کپی، ما کلا پہ وتی تاریخی اور پہ وتی حقانی واسطہ ما استعمال کناں۔ جی۔ ما گوشن کہ ما چہ پارلیمنٹ ءَ ما دور بین اور ما پارلیمانی سیاست نہ کناں، گڑا دگہ انچو بیکاری مردم رند پارلیمنٹ ءَ نندن اور ظاہر مئے بلوچانی مفادات ءَ نقصان دین۔ ہمے خاطر we have to use all the venues to go forward with our struggle. جی، جی۔ ما ہمے گپانی سر کہ شما پارلیمنٹرین کہ چنچو حد تک مطلب کہ بوتگاں، یکے ہمے کہ نوکیں با پارٹی ءِ چیز جوڑ بوتگاں، ایشانی سر ما کمو رند ءَ حال احوال کناں، جست کناں۔ بلے من ترا یک جستے کناں کہ ہمے پارلیمانی سیاست ءَ ما اے گپ ءَ اتاں کہ پارلیمانی سیاست ءَ بلوچ مطلب ہمے قومی مسئلہ کہ معاشی مسئلہ بوتگاں یا کہ ایشاں آیانی تہا بدلی آرگ ءَ۔ نوں یکے ایش کہ تئی زمانگ ءَ شمئے پارٹی ءِ صدر آصف زرداری ملک ءِ صدر ات، آ بلوچے ءَ۔ تو بلوچستان ءِ وزیر اعلیٰ ات ئے، تو بلوچے ات ئے، گورنر مگسی ات، آ ہوں بلوچے ءَ۔ بلے ہمے زمانگ ءَ ہوں پدا آصف زرداری ملک ءِ پریزیڈنٹ ءَ آئی وتی یک انٹرویو ءِ تہ گوشگ ءَ انت کہ منا مطلب اے وارن کنگ بوتہ یا مکن کنگ بوتہ کہ شما بلوچستان ءِ فائلاں ہچ دست جت کرت نہ کنے، یعنی شمارا اجازت نہیں کہ بلوچستان ءِ فائلاں دست بجن، شہ ادارہانی نیمگ ءَ یا کہ ای نیمگ ءَ۔ بلے دومی پد ایش کہ آ دور و حالتاں کہ چوشیں تیوگا سسٹم شمئے دستا ات، دراں چیز شمئے دستا اتاں، ہچ نہ بو۔ آیا نوں چوشیں پاسیبلٹی ہست کہ پہ بلوچستان باندات ءَ اے ریاست ءِ تہا مئے بلوچ نیشنلسٹ کہ وترا گوشاں آ کرت کناں؟ شمارا راست بگشین کہ ہر چیز اسٹیبلشمنٹ ءِ دستا انت۔ ٹھیک، ما اسمبلی ءِ تہا ما رہگن، ما وزیر اعلیٰ بیگن، ما صدر بیگن، ما گورنر بیگن، لیکن اسٹیبلشمنٹ اے وقتا طاقتور ہیں اور اسٹیبلشمنٹ دستا ہر چیز است۔ لیکن مئے کوشش ہیں کہ ما گوں اسٹیبلشمنٹ ءَ یک جاگہ بین، اسٹیبلشمنٹ ءِ مزاج ءَ پوہ بین اور اسٹیبلشمنٹ ءَ قائل کنگ ءِ کوشش کنن کہ تاکہ شما بلوچ، پشتون، سندھی، اے کہ ما، اے مخلوق کہ ما یک جا بوتہ، اے ملک جوڑ بوت، تاکہ مئے حقوق مارا نہ رستہ، مئے تاریخی حقوق مارا نہ رستہ، اے معاملہ ٹھیک نہ بی۔ ہمے خاطر یعنی من گوشین کہ پارلیمنٹری پالیٹکس بالکل ضروری ہیں اور ما یعنی ہچ ہما میدان خالی میلاں کہ ادا ناروائیں مردم ادا بیاینت اور پدا مئے بلوچانی یا دگر محکوم قوم کہ پاکستان آباد انت، ایشانی خلاف کار بکننت۔ جی واجہ، ہمیشی سبب من ترا جست کناں کہ ہمے گپ کہ تو گوشگا ات کہ من نہ اے چیز ءَ، بلے انوگیں جاور حالاں تو وت گوشگا ئے کہ انوگیں جاور حالاں اگر بچارے گڑا پاکستان ءِ ملٹری انٹیلیجنس یا کہ ہما ادارہانی رول اے کساس ءَ تک ءَ آہتہ کہ آ بقول شمیگا کہ گیشتریں لیڈر عوامی کہ جوڑ بوگا ایں، آ فیک آں۔ یعنی آ نہ ادارہاں جوڑ نہ کرتگاں، عوام ءَ جوڑ نہ کرتگاں، بلے شپ ءِ شپ ہمے وڑا یک پارٹی جوڑ بیت اور عوامی نمائندہ جوڑ بنت تو پدا اکثریتی ہمیشاں کارنت تو بلوچستان ءِ اسمبلی ءِ تہا ایز اے بلوچ ءِ ہما فیک لیڈر ءِ فیک نمائندہ راہ دینت۔ گڑا ہما اصلی حق، ہما مردم کہ بلوچ ءِ لیڈر ایں یا نمائندہ ایں کہ ووٹ دئیگ ءِ سر کیت ایں، آ سک کم تعدادی ءَ آیگ ءَ ایں ہنون مرچیگیں حالتانی تہا۔ گڑا اے وڑیں حالتانی پہ دار گر و دار کنگ ءِ ہاترا یا کہ ہما اسمبلی ءَ را شر، مطلب یک قانون ساز ادارہ جوڑ کنگ ءِ ہاترا یا کہ شفافیں ادارہ جوڑ کنگ ءِ ہاترا گڑا شما چی کار کرت کنے؟ واجہ، یعنی، اچھا، کلا چہ اہمیں چیز مئے تاریخی حق حقوق، مئے وتی ثقافت، مئے وتی زبان، مئے وتی علاقہ، مئے وتی ڈگار، مئے وتی مخلوق، اے کلا چہ اہم انت۔ لیکن اگر ما گوشن کہ ما پارلیمنٹ ءَ نہ رہن اور ما غیر پارلیمانی سیاست یا غیر پارلیمانی جہد ءَ ما وتی حق ءَ حاصل کناں، بلکہ عام بوت کنت، لیکن من گوشیں کہ ہر وینیو ءَ ما استعمال بکنن۔ پارلیمنٹ بہ بی، چاہے مزدورانی یک تحریکی بہ بی، چاہے اسٹوڈنٹانی تحریک بہ بی، یعنی ہر جاگہ مئے جدوجہد مئے جاری بی۔ اور ظاہر ہے کہ اے وقتا اسٹیبلشمنٹ طاقتور ہے۔ اے من قطعاً من نہ گوشی کہ من طاقتور، نہ۔ اسٹیبلشمنٹ نون روچ پہ روچ طاقت زوران انت۔ اور باید اسٹیبلشمنٹ نون پوہ بی کہ اے مسئلہ کہ 70 سالہ حل نہ بوتا، اے پدا آیوکا یک، دو، سے، چار الیکشن انتخابات یا پارلیمنٹانی انتخابات اے حل نہ بی۔ نون، یعنی ہما کہ مخلوق کہ نون مئے حکمران انت، آن باید کہ احساس بکننت، آن باید سوچ بکننت۔ اور مئے کوشش ہمیش انت کہ ما، یعنی، وتی پیغام ءَ اسٹیبلشمنٹ ءَ ما دیگ انت کہ تاکہ مئے معاملہ سیاسی طریقہ حل نہ بوتہ، اے مسئلہ ہمے وڑ چلی۔ اور اگر اے وڑ چلی تہ ایشتا نہ ترقی بی، نہ تعلیم بی، ایشتا نہ مئے، یعنی مئے ہر دیم روی کس بالکل آ بلاک بی۔ جی واجہ تو یعنی مئے ہر طریقہ، یعنی کم از کم من وتی گوشت کنیں کہ ہر طریقہ مئے دماغ ءَ کہ مئے دست ءَ بی ما کنگ ءَ۔ بکنگ ءَ۔ بلوچ تئی زمانگ ءَ من یک جستے ترا ایش کنیں کہ بلوچ ساحل وسائل حب چوکی ءَ بگر تاکہ جیونی ءَ، مطلب ریاستی ترقی ءِ نام ءَ قبضہ کنگ بوگ ءَ ایں یا کہ بلوچ مطلب در کنگ بوگ ءَ ایں۔ یا دومی پد ایش کہ سیندکیں تئی برگ بوتا، برگ بوگ ءَ ایں، یا کہ ریکوڈکیں درا مطلب برگ بوگ ءَ ایں۔ تو مطلب سی ایم بوتگے، وزیر اعلیٰ بوتگے، تو شہ مرکز ءَ چونیں مشکلات فیس کرتا؟ مثلاً ما مرکز ءَ چہ، یعنی ہر قسم ءَ آ وقت ءَ آصف زرداری منی خلاف سازش کرتا۔ نوں بچار آصف زرداری بلوچ ہے، یک بلوچ چیف منسٹر خلاف۔ من نزانی ادا انٹر پارٹی پالیٹکس اور مرچاں ما گندن کہ مئے سیاسی، یعنی سیاسی جماعتانی تہا ہم ڈرٹی پالیٹکس بیگ ءَ۔ اور مطلب دشواری ہست۔ جی، جی۔ مروچی من کسی سرا الزام نہ جنی کہ اے غلط کرتا، آ غلط کرتا، نہ۔ ما درا انسان ان، چما کوتاہی بی، لیکن میں ہمیشہ، یعنی منی کوشش بوتا کہ ما درا بلوچ یا پشتون یا سندھی، ما درا یک جاگہ بین اور ما اسٹیبلشمنٹ ءَ باور کنانا تاکہ مئے تاریخی حقوق، تاکہ مئے مخلوق ءِ دیمروی ءِ واسطہ یک مثبتیں راہ درگیتگ نہ بوتا۔ اے مسئلہ انچو چلنت اور من شمار گوشین کہ اور یعنی ما شری نیمگ نہ رہگن۔ منی خیالا اے ملک چون ابتری نیمگ رہگن۔ اور من گوشین کہ اے وقتا اے فیڈریشن ءِ تہا، اے فیڈریشن باید بمانیت۔ پرچے کہ نوں دنیا ءِ تہا اینکس گلوبل پلیئر انت کہ آ وتی مفاداتانی واسطہ، یعنی گرکانی وڑا انتظار انت۔ من گوشین کہ اے وقتا ضرورت ایش انت کہ فیڈریشن ءِ اختیار، فیڈرل گورنمنٹ ءِ اختیار کم کنگ بی۔ فیڈرل گورنمنٹ ءَ گوں صرف سے اختیار بہ بی، یکے کرنسی، یکے ڈیفنس، یکے فارن افیئر۔ باقی اختیارات درا وفاقی اکائی آں گوں بہ بی یا قومی وحدت آں گوں اختیار برو۔ مطلب، میں ہمے وڑیں یک سیدھے سادہ شوپانکانی میں جدوجہد ما کنگن اور اللہ مارا استقامت بدنت، اللہ مارا ثابت قدم بکنت کہ تاں ما وتی مخلوق خدمت بکناں۔ جی واجہ، تو یک جوانیں گپے جا، ہمے گپا من تئی دیما براں کہ تو پدا تو گوشگ ءَ ات، ما تری جست کناں کہ قومی وحدتانی اور اے منوک اور ایشی سر میں ہمے جست کمو گیشیناں کہ گوادر ءِ سی پیک ترقی ہمے وڑ گوشگ ءَ کہ 2050 ءَ، یعنی کہ چینیانی آبادی ہمینچو باز بی کہ بلوچ و ریڈ انڈینانی وڑا وتی زمین ءِ سرا درآمد، بے وس اور لاچار باں۔ شما وت فیڈریشن ءِ منوک ئے، فیڈریشن پدا قانون ءِ منوک ایں۔ انچو کہ ما امریکہ فرض کن نشتگ ایں، ادا گنداں گڑا ہر اسٹیٹ ءِ وتی قانونے، وتی ریاست، وتی ہستے گوں آرگ و دومی ءَ کار نیست ایں۔ ہما قانون ءِ جند چہ ڈونلڈ ٹرمپ ءَ بی کہ عام مردم ءَ درستانی سر مطلب امپلیمنٹ بیت ایں، برابر بیت ایں۔ دومی نیمگ ءَ امریکہ تو بل، اگاں تو مسقط و عرب ملکاں بچارے، اودا ہوں انچیں قانون استاں کہ ہر کس کہ مروچی کیت ایں، گڑا باندات روچ ءَ زمین زرت کرت نہ کن یا کہ ووٹ دات کرت نہ کن۔ اے وڑیں قانون ءَ اگاں شمئے زمانگ ءَ انو بلوچستان ءِ تہا شما پرچا انچیں قانونے پاس نہ کو کہ اگاں پوریں بلوچستان ءِ سرا نہ کرتگ ءَ، بلے ہما دری مردم کہ چہ ڈنی ملکاں کایاں گوادر ءَ کم از کم ننداں، گڑا گوادر ءِ ہاترا شما پرچا انچیں قانونے چو مسقط و عرب ملکانی وڑ ءَ وتی واسطہ پاس نہ کنائینت یا نہ مناریں؟ من واجہ آ وقتا کہ من چیف منسٹر تو من گوادر ءَ، گوادر، کوئٹہ سسٹر کیپٹل من ڈکلیئر کرتن، من گوادر ءَ وتی دفتر جوڑ کرتن، یعنی چیف منسٹر ءِ دفتر، منی نہ چیف منسٹر دفتر من جوڑ کرتن، سنگار ءَ برزا کوہ سرا۔ لیکن چہ من کہ رندا دگہ منی براس آتنت، آن ہما چیف منسٹر ءِ دفتر آن دات، دگہ رند دات۔ اچھا، مشرف ءِ وقت ءَ چہ لیویز ختم کنگ بو، من لیویز بحال کو، مشرف ءِ وقت ءَ، یعنی کل مخالفت باوجود من لیویز بحال کو۔ مشرف ءِ وقت ءَ ایک پولیس اور لوکل گورنمنٹ آرڈیننس، ہر چیز کہ مشرف انڈو کرتگ ات، من مشرف ءِ باقیاتاں من درستاں خلاص کرتن، من پدا ہما وتی نوکیں، کوہنیں، ہما لوکل گورنمنٹ اور لیویز اور قاضی عدالتاں من بحال کرتن۔ ہر چیز، یعنی یک مردمے یا یک کسانیں پولیٹیکل پارٹی ءِ اے بلانی دیما ما ہچ کرت نہ کنن۔ ہرچی مئے دستا چ بی، ہرچی مئے کوشش، ما گوشن، من گوشین کہ اے فیڈریشن بمانی، اے فیڈریشن ءَ اگر چیزی بی، اے ملک ءَ اینکس فساد بی کہ آ فساد ءَ کسی بند کرت نہ کنت۔ پرچہ بلوچستان ءِ اسٹریٹجک اہمیت، مرچی دنیا، کل دنیا ءِ چم مئے سرا سک انت۔ ہمے خاطر من گوشی نہ، اے فیڈریشن بمانی اور ہمے فیڈریشن ءِ تہا ما وتی حقوق حاصل بکناں۔ منا معلوم ہے کہ منی بازیں براس، منی بازیں عزیز منی ہمے گپ ءَ پسند نہ کننت، لیکن آ گپ کہ من جنین، منی فکر و سوچ مطابق اے حقیقت پسندانہ یک گپے جنین کہ خدا نہ خواستہ اگر چونکہ بنگلہ دیش پروشت یا دنیا شما دگہ ممالک دیستگت کہ آ پرشت و پروش کہ شکار بوتگت، ادا باز فساد بوتہ۔ ہمے خاطر من گوشی کہ آ فساد اچ بہتریں کہ ما ہمے فیڈریشن ءِ تہا وتی حقاں حاصل بکناں۔ تو فساد بیت ءِ مطلب تئی چی ایں کہ فرض کن چہ پاکستان ءِ تہ اندرونی فسادات باں یا ڈنی ملک تو گوشگ ءَ ات کہ مطلب بلوچستان ءِ ریسورسز آنی سرا دنیا ءِ چم سکاں، گڑا ہمے فسادات تئی خیال ءَ ہمے اندرونی تہ و توک ءِ قومانی باں یا کہ ڈنی ملکانی باں، ہر یکے وتی چو افغانستان ءِ وڑا دست ءَ مان کن؟ انچو کہ شما افغانستان ءَ گندے، نون افغانستان ہم، افغانستان وتی دست ءَ نیست۔ یعنی شما گندے کہ نون رشید دوستم ءَ کہ نون مارشل جوڑ کرتگ انت۔ رشید دوستم ہم بلکہ امریکہ و برطانیہ گوشگ ءَ افغانستان مارشل جوڑ بوتگ۔ لیکن پشتون یا بلوچ آ دگہ ہمے گپ ءَ درا ناراض انت۔ تو اے مئے ملک ءَ، مئے منطقہ ہم من گوشین کہ ادا اندرونی ہم بالکل خانہ جنگی بالکل خطرہ است۔ اور پرچے کہ ڈنی طاقت مارا میڑے نہ گوں یک دگرا۔ نون کہ من گوشین کہ اسلام آباد یعنی ہر پولیٹیکل پارٹی تا مداخلت کرگے، ہر پولیٹیکل پارٹی تا یعنی آن دڑے بندی کرتا، چونکہ نون باپ ادا بلوچستان جوڑ بوتا اور بازیں کمزوریں مردم انت کہ ہر روچ ٹرن کوٹ گوشنت، نون کمزوریں مردم تو چون کنے؟ کمزوریں مردمانی واسطہ یعنی دل چہ کجا کارے؟ نون من شمارا بگوشین کہ منی خاندان گو کہ اکس پاکستان ظلم کرتا، منی شہر ءَ بلڈوز کرتا، مئے مردم کشگ بوتگ انت، مئے جیڑے بوتگ، بلکہ اے حد اسکان کہ مارا بگٹیان میڑینتگ انت۔ اور ہمیں، یعنی، مئے جنگ و فساد دوران کہ ما، یعنی، شتگ انت عدالت ءَ وتی پیشیانی واسطہ، ادا مئے مردم جنگ بوتگ انت۔ پدا ہمے دوران ءَ منی و نواب اکبر خان بگٹی مرحوم ءِ درمیان ءَ انچو رابطہ بوت، احمد ناں کنرانی اور دگہ یک رئیسانی تحصیلدار ءَ ہمائی تھرو آخر پدا منی نواب صاحب مرحوم ءِ درمیان ءَ ہمے انڈرسٹینڈنگ بوت کہ مئے مردم پیشی ءَ نہ رہنت۔ یعنی بازیں چیز و قانونی انت، لیکن بازیں چیز ما وتی قبائلی طریقہ چہ ما، یعنی ما کوشش کرتگ کہ پریونٹ بکنن۔ نون ادا مسئلہ چون آسان نیست۔ کسی کہ گوشی کہ، مطلب، اے جاگہ مسئلہ چون آسان انت کہ ما چون قانون سازی بکنن یا میں اے وڑ بکنن، لیکن مطلب اے جاگہ یعنی باز کمپلیکیٹڈ مسئلہ انت۔ مطلب، باید کہ آن گراؤنڈ ریالٹیز ءَ مخلوق پوہ بی۔ انچو پما آسان، پما ادا سیاست کنگ آسان نیست۔ باز مشکل، لیکن ما پدا وتی جدوجہد، وتی ما کوشش کنگ انت۔ جی واجہ۔ ہاں، ایشانی سر ما یک قبائلی جنگ اور ایش ریاستی دست جنیانی سر ما ہم رندتر گوں تو گپ کن، ہما قبائلی ایشوزانی سر کہ میں جست باں۔ بلے یک گپے من ترا دگہ یک جست ایش کہ تو وت یک مطلب قبائلی چیف یے، وت یک مطلب یک قبائلی نواب یے، اور اے گپا تو وت شرتر زانے کہ بلوچ دراہیں مذہباں، دراہیں دری مذہب کہ ہر چیز ہستن کہ غیر مذہب ہستن، آ بلوچستان ءَ درست سیف بوتگن۔ پاکستان ءِ تہ، بلوچستان ءِ تہ گیشتر سیف بوتگن۔ دومی پد گپ ایش کہ ہمے دری مذہب کہ اقلیتانی تہ بوتگن یا دومی فرقہ بوتگن یا کہ دومی مذہب بوتگن، آیاں ہر وہد ءَ قبائلی ایریانی تہا یا کہ ہمے واسطہ را شتہ نشتگاں کہ آ گیشتر سیف بوتگاں بنسبت آ دگہ جاگہ شہ قبائلی مردم، قبائلی سسٹم ءِ تہا، قبائلی مردمانی تہا۔ بلے تئی سرکار ءِ زمانگ ءَ شیعہ ہزارہ سک باز کشگ بو۔ شما درا زانے، ما شما درا زاناں کہ بلوچ وت اے کساس ءَ مذہبی نہ انت کہ کشت و ہون بکن، بلکہ بلوچ ءَ را ہر وہد ءَ دومی مذہب ءِ احترام کرتا اور آہاں مطلب جاگہ داتا۔ گڑا اے وڑیں حالتانی پیدا کنگ ءِ مول و مراد و مقصد چی ایں؟ ایشانی پشت در ءَ کئی دست مان ایں؟ ایش وجہ مقصد فقط بالکل فساد پیدا کنگ ایں، مئے سوسائٹی ءَ پولرائز کنگ ایں۔ یعنی ما درست اللہ ءِ ما غلام آں۔ ما اللہ ءِ ما بندگ آں۔ اور ہر کسا اللہ کسے اے مذہب داتا، کسے آ مذہب داتا، کسے اے دین داتا، مئے دین و اسلام ایں۔ لیکن اسلام ہم گوشی کہ ٹالرنس، اسلام ٹالرنس در، یعنی رواداری و ٹالرنس درس دنت۔ نون اے کہ شیعہ کشگ بوتگن، تا مروچی ءَ نہ جوڈیشل انکوائری بوتہ، نہ دگہ گپ، یعنی ہچ تحقیقات نہ بوتہ۔ نون منی وتی براس کشگ بوت درینگڑا۔ نون تا مروچی ءَ ہچ انکوائری، حالانکہ آ وت باپ پارٹی ءِ کینڈیڈیٹ ات۔ اور من اسمبلی ءَ من گوشت کہ کینڈیڈیٹ باپ پارٹی ءَ باید باپ پارٹی تحقیقات بکرتیں اور معلومات بکرتیں کہ اے 400 مردم اے بم دھماکہ چون کشگ بوتگ۔ لیکن ہر کسے کہ دست ءَ طاقت است، آ وتی مرضی اور پر آ وتی مرضی ءَ کنگ ءَ، لیکن مئے کوشش ہمیشہ ایش ایں کہ ما وتی گپ ءَ جنن، ما گوں وتی مخلوق ءَ، یعنی ہمے گپ ءَ پوہ کنیں کہ اے مخلوق کہ کولیبریٹرز انت، اے مخلوق کہ گوں اسٹیبلشمنٹ ءَ یک جاہ بیگ انت، اے فیڈریشن نقصان دیگ انت۔ یعنی مروچی پاکستان ءِ معیشت خراب ایں، پاکستان ءِ سیاسی حالت خراب ایں، پاکستان ءِ درا ہمسایہ ناراض انت۔ یعنی ادا نہ فارن پالیسی ٹھیک است، نہ انٹرنل پالیسی ٹھیک است۔ نون بلوچستان ٹوٹل فوج انت۔ نون اے وڑ تاکہ اے فوج اے حالتاں ٹھیک انت۔ مطلب اے گپ، یعنی کم از کم مارا ایکسپٹیبل نیست انت، لیکن بوتاں۔ لیکن بعضی چیز مئے دست ءَ نیست، بعضی چیز مئے وس ءَ در انت۔ کنٹرول نہ، ہاں۔ ہمے گپا کہ تو انو وت گوشگا ات، انچو کہ مطلب تئی براس جنگ بو، ہمیشی پیسر تو تئی یک اسپیچ ہم گوش داشتگ بلوچستان اسمبلی ءِ تہا کہ تو گوشگا ات کہ پاکستانی ریاست بلوچ ءَ را گوں بلوچ ءَ میڑینگا ایں، یک بلوچ ءِ جند ءَ را گوں آئی براس ءَ میڑینگا ایں۔ پدا اگاں ما اے گپ ءَ بچاراں کہ اے سلسلہ اگاں رواج بیگی دیما برو، پدا بلوچ ءِ تہا بیرگیری ءِ یک بلاہیں مطلب چیزے ہستیں کہ آ پشتانی حساب ءَ چلی، صدانی سالانی حساب ءَ چلی تو سفر کن۔ نوں اے حالت پہ بلوچ ءَ انچو تنگ کنگ بوتگاں کہ بلوچ ءَ را بجلی، روزگار و آپ و اسپتال و اسکول ءَ بل بیزار، آئی واستہ زندگی اے حالتانی تہ چطور آسان بوت کرت کن؟ تو بحیثیت نواب یا قبائلی چیف اے وڑیں حالتانی یا پلاننگ یا کہ چونیں مطلب راہی درگہت کرت کن، اے رول چی بوت کرت کن؟ نوں پیشا، چہ پاکستان ءَ پیشا کہ مئے آزاد ریاست ات یا چہ آزاد ریاست ءَ پیشا اے قبائلی نظام و صدا سال ات بوتہ۔ آ وقت معاملہ اے وڑ بوتہ کہ دو قبائل ءِ درمیان جنگ بوتہ، بلکہ یک دو قبائل ایش سرین بندی کرتگ انت، یک دو قبائل ایش، لیکن نون ایش اے وڑ بوتہ کہ مئے کہ قبائلی جنگ بی اور منی وڑے مردمے، منی وڑے مردم کہ ما بلوچانی حق ءِ من گپ جنی، ما بلوچانی حقوق ءِ گپ جنی، ما بلوچانی وسائل ءِ من اصول ءِ گپ جنی۔ نوں منی قبیلگا، منی براس ءَ ایشان منی خلاف کو۔ اور گوں دگر قبائلے کہ مئے جیڑہ انت، آ قبائل ءَ کلیئر کٹ اے 30 سال ءَ، 34 سال ءَ کہ اسٹیبلشمنٹ آن سپورٹ کنگ انت۔ نون ادا اسٹیبلشمنٹ بالکل انوالو انت۔ اور مئے وڑیں مردم کہ ما بلوچانی، یعنی بلوچانی وتی مخلوق ما حق ءَ جنن، حق ءَ ما گپ ءَ جنن، نون اسٹیبلشمنٹ اے گپ ءَ وش نہ بی اور اسٹیبلشمنٹ ہمیشہ کوشش کنت کہ مارا نقصان بدن، مارا کمزور بکن۔ اور نون ہم منی حلقہ، بفرض من وتی حلقہ گپ جنی کہ منی حلقہ ہما کینڈیڈیٹ کہ پش کپتہ الیکشن ءَ کپتگ انت، نون آن فل سپورٹ کنگ انت کہ آیوکیں الیکشن ءَ آن کامیاب بکن انت۔ پما چون آسان نیست، یعنی، لیکن ما یعنی وتی ہما، یعنی ہر چیز کہ مئے قدرت انت، ہر چیز کہ مئے دست است، ما وتی جہد ءَ ما کنگ انت، ما کوشش کنگ انت، ہر چیز اللہ مرضی۔ جی واجہ، ہمے وڑا کہ تو وت گوشگا ئے اور ما شما گندگا ایں کہ بلوچستان ءِ حالات روچ پہ روچ ءَ مطلب گوں تیزی ءَ بدل بوان ءَ، نہ تہنا یک جاگہے ءَ، بلکہ تئی اگاں کلچر ءَ بچارے اوں دست جنگا ایں، مطلب تئی روایتاں اوں دست جنگا ایں، تئی مطلب ہمے ایتھکس اوں دست جنگا ایں۔ اے درہیں چیزاں چہ علاوہ دگہ یک مرچی باندا ایش کہ کس سیف نہ ایں، دگہ ریاستی ڈیتھ اسکواڈ ءِ وڑیں مردم آہتہ، مطلب تپنگ برداراں کہ آ چکرگا ایں۔ گڑا موجودہ دور ءِ ہستیں ڈیتھ اسکواڈ بلوچستان ءِ سیاسی پروسس ءَ چون نقصان دئیگا انت اور ایشی عاقبت فیوچر چی بیت ایں؟ مطلب، بالکل ظاہر ہے کہ ہمیں ڈیتھ اسکواڈ یا ہمیں کولیبریٹرز پولیٹیکل ورکران اغوا کنگا انت، آن کشگا انت، چغلی کنگا انت، اور یعنی مئے حوالہ امان دیگ انت۔ نون اے و درا بیگ انت، اے درا بیگ انت۔ اور کمزور مردم کہ است، یعنی مارا اے لگا انت، ہما نیمگا کہ طاقت انت، ہما نیمگا، یعنی زر و، یعنی ہر چیز است، ہما نیمگا ریگ انت، کمزور مخلوق۔ نون مئے و ایک کوشش ہے کہ یعنی مئے جدوجہد ہست۔ باقی گڑا نون انچو کہ پیش ہم گوشتن کہ ما، یعنی it's a very complex situation۔ پرچہ اے وقتا من گوشیں کہ ما بلوچ چار نیمگا ما بالکل گیرگ ءِ تہا، مئے پولیٹیکل پارٹیزانی تہا ہم اسٹیبلشمنٹ ءَ وتی یعنی مردمان اشتہ کہ آ مئے سر نظر بلنت اور مئے جاسوسی بکننت۔ نون مسئلہ کوشش ہے کہ مسئلہ صرف چہ منی دستا نہ بی کہ من سردار ہوں، نہ، مسئلہ منی دستا، ما شمئے دستا، ما ہر بلوچ، ہر بلوچ، ہر باشعور، ہر ذی شعور، ہر غیرت مند بلوچ باید یک جا بی اور وتی حقوق گپ بجن۔ نون پما یک دگہ مسئلہ است کہ ہمیں اسمبلی یعنی سرا ما یک دگہ را ما ناراض بیان، ہمیں اسمبلی یعنی سیٹانی سرا، سینیٹ و ڈسٹرکٹ کونسل و پروونشل اسمبلی، نیشنل اسمبلی، ہمیشانی سرا یک مزنیں رسا کشی است کہ ہر کس لوٹی کہ اسمبلی آ برو۔ نون ادام پولرائزیشن نون ہست مئے سوسائٹی ءَ۔ جی، یکے ہمے گپ کرتو گوشگ ءَ ات کہ درہا باید درست بکناں۔ اے راستیں گپے کہ ہر کسی وتی، ہر جاگہ وتی کنٹریبیوشن کہ کجا کار کرت کن، کسے مطلب علمی جاگہ، کسے ادب جاگہ، کسے سماج تا، کسے اے جگہ تا۔ بلے لہتے انچوش کہ ما چوش گوشت کہ بلوچ ءِ انوں چم گیشتر بچار تئی نیمگ ءَ چارگ ءَ ایں، بلوچ ءِ چم گیشتر ترا سکاں۔ اگاں بلوچستان ءِ تہا اگاں بچاراں لیڈرانی تہا، مطلب نواب اکبر خان صاحب بوتگ ات، آ مطلب آ شمئے یکے ہمو گروپ بوتگ ات کہ ہمے یکے قد و بالاد ءَ کہ آیانی سر بلوچ ءَ اوست و امیتے داشتگ ات۔ نواب اکبر خان ات، مطلب آ انوں نیست ایں، یکے نواب خیر بخش ءَ آ ہوں نیست ایں، یکے سردار عطا اللہ ایں، آ ہوں مطلب سیاسی حوالے مرچی انچو زیادہ مچن نہ ایں، جندی مطلب بیمار ایں، عاجز ایں، مطلب یک طرف ایں۔ ہنو اگاں ما بچاراں گڑا گیشتر مطلب بلوچ چم ترا سکاں۔ یک نیمگے اگاں ما بچاراں کہ لہتیں جاوراں کہ قومی مسئلہانی سرا حملہ باں یا کہ اٹیک بنتیں، تو شروع ات یک ایشی کہ مکران ءِ تہا اسکولانی سرا حملہ بو کہ گونڈوئیں جنکاناں اسکولاناں جتنتش کہ گونڈوئیں جنکاناں شما اسکول ءَ وانگ ءَ میلے۔ پدا ایشی ءَ چہ بعد چیش بو کہ بی ایم سی ءِ جنکانی ہاسٹلانی سرا قبضہ بوت و ایشاناں در کنگ بوت۔ پدا ہمے دوران ءَ سردار بہادر خان یونیورسٹی ءَ ہوں جنکانی سرا ہمے وڑیں ایشو ءِ جوڑ بو۔ پدا لاسٹ ءَ ایش بو کہ بلوچستان یونیورسٹی ءَ واش رومانی تہا ایون کہ کیمرہ جنگ بوت اور جنکانی سرا ہمے وڑا بلیک میلنگ اور اے چیز بوتاں کہ تاکہ ہما تئی چادر و چاردیواری، تئی ننگ و ناموس مطلب محفوظ نہ ایں۔ ایشی ءَ چہ علاوہ ڈنک ویل یا کہ گنا ویل واقعہ کہ برمش واقعہ بوتگ اتاں، ایشو مئے گوت دیما کہ بلوچ ہما مردم بوتگ کہ بلوچ اگاں یک زالبولے گدانی تہا بوتہ، آ سیف بوتہ، آ کوہا بوتہ، گوں شوانگے بوتہ، گوں وتی پساں بوتہ، آ سیف بوتہ، ریاست نہ بوتہ کہ حفاظت بکن۔ بلے آ وتی ہمے ایتھکس بوتگاں، کوڈ بوتگاں کہ بلوچ مطلب اے کچ تک نہ کرتہ کہ جنین ءَ رش نشتہ، گسانی تہا نہ جتہ، گونڈوان نہ جتہ، پہ زرے خاطر، پہ دگہ چیزے، اب دزیانی ہوں ایتھکس بوتگاں۔ بلے انو اگاں ما گندگا ایں کہ پورا بلوچستان ءَ اے وڑیں ویل ءُ واقعانی مطلب ایش کہ تہ ریاست ءِ نیمگا بلوچ ءِ چم مچ نہ کن، ریاست ءَ چو دلمانگ نہ ایں، مردمی اگاں موبائل گار بی آرو وتی ایف I R کن، ادا مئے مردمانی زاگ گار باں، آ نریں ایف I R نہ کناں۔ ریاست ءِ مطلب اوست امید ءِ مطلب ہمیش ایں۔ نوں اے حالتانی تہا گڑا بلوچ کئی نیمگا پچاری؟ شک ءُ امید بداری۔ ہمے وجہ باز سیریس مسئلہ ایں کہ مئے وتی مخلوق ہم شامل ایں۔ مئے مخلوق ءَ کئے پوہ بکن؟ ما کوشش کنگ کہ بلوچی ءَ، براہوئی ءَ ما پوہ کنگ ءَ، ما کوشش کنگ ءَ کہ اے وڑ مکن انت۔ لیکن مئے مخلوق شامل انت اور ہرچی کس کہ مروچی مئے بلوچی جدوجہد ءَ نقصان رسگ ءَ، مئے وتی مردم نقصان دیگ انت۔ اچھا، من شمارا بگوشین کہ منی گوں منی کستر براسا چے اختلاف انت؟ من ہمیشہ وتی کستر براس ءَ گوشتن کہ تو اسٹیبلشمنٹ ءَ تو نزدیک، اے باز بے اعتبار مزاجے۔ چہ تو وتی مطلب، وتی مچی پدا تر دور دنت۔ نون ہمے منی براس ءَ، نون کہ ہما وقت بم دھماکہ گا کہ اے منی براس 400 مردم کشگ بو، ہما وقت فوجی موجی آتن سلوٹ بو پیش کرتن۔ چونکہ 2 سال گوستہ ایشان بالکل سراج رئیسانی ءَ بے حال کرتا۔ ہچ کسے آئے سراج رئیسانی ءَ، پرچہ منی براس، من و رحیم فاتحہ دین، دگہ منی عزیز قریب رہن، لیکن ہما مردمان کہ سراج استعمال کرت، ہم مروچی نہ رہن۔ مسئلہ ایش انت کہ مئے وتی مخلوق، مئے وتی مخلوق گوں اسٹیبلشمنٹ ءَ شامل انت اور ہر خرابی کہ بیگ انت، مئے وتی مخلوق ءَ، اول مئے وتی مخلوق ءِ دست ءَ بیگ انت۔ اور مئے مخلوق اور مئے ہمے مخلوق ءِ شمولیت اگر مہ بی، مئے بازیں مسئلہ مئے ٹھیک بیت، بازیں آسان بیت، پہ ما آسان بیت۔ ما ہمے گپا کمو تچکا گوشت کنے کہ بازیں وتی مخلوق انوالو مہ بی، مطلب چہ حد تک انوالومنٹ ہستیں وتی مردمانی کہ وجہ ایک ڈیتھ اسکواڈ انت۔ اے درا مئے مردم انت۔ اچھا، چونکہ اے با پارٹی وغیرہ، اے پولیٹیکل پارٹی جو کچھ اے درا کولیبوریٹرز انت۔ جی، جی۔ تو ظاہر ہے، یعنی مئے وتی مخلوق شامل انت نا، مئے وتی یک پرمٹ واسطہ، یک لائسنس واسطہ، یک ٹھیکہ واسطہ مئے مخلوق رہ گن، آنگو شمولیت کنگن اور مئے نقصان، مئے جدوجہد نقصان دیگن۔ ما شرمند شما، مئے مروچیگیں تران مراگش ءَ چارگ ءَ، گدان ٹی وی ءِ تران مراگش ءَ مروچیگیں مئے مہمان واجہ نواب اسلم رئیسانی کہ آ بلوچستان ءِ حالاتانی سرا، بلوچستان ءِ سیاسی جاور حالانی سرا گوں شما مارا شمارا ہبر حال کنگ ءَ سرپدی دیگ ءَ۔ اگاں شرفمنداں، اگاں مئے گوستگیں مراگشاں شما اگاں نہ چارتگ، مئے سائٹ ءِ سرا شما بچارے تو آیاں شما دیست کرت کنے اور اے مراگش ءَ پہ گیشتر چارگ و مخلوقات ءَ سر کنگ ءِ ہاترا باید ایشرا بہر و بانگ بکنے۔ ما نوں کائیں واجہ نواب اسلم رئیسانی صاحب ءَ، مرچی ما کمو وہد گپتا، جنجال کرتا، مئے منت واراں کہ مرچی آت مارا ہما ٹائم کہ ما لوٹتا مارا داتگ انت۔ تو چونکہ واجہ نواب اسلم رئیسانی یک قبائلی چیف ءِ، قبائلی نواب ءِ، پدا بلوچستان ءِ تہا قبائلی سسٹم چہ ریاست ءَ چہ پاکستان ءَ چہ ساری شروع ءَ چہ ہوں گون انت گوں، اور تنیگسی تک آئی یک رولے پہ بلوچانی ہستی ءِ قومی ءِ انگت ہستیں اور آئی وجہ ءَ چہ بلوچ دنیا ءِ تہا آئی داشتگ و مچن بوتگاں۔ بلے نوں ما بازیں چیزاں سرپدی زوراں کہ ہمے چیزانی تہا ما وت سرپد نہ ایں قبائلی سسٹم کہ قبائلی سسٹم چی ایں، آئی ایتھکس چی ایں، آئی رول چی ایں، آئی کوڈ آف سوسائٹی چی ایں۔ اے بابت ءَ مروچی ما واجہ ءَ را کمو جست و پد کناں بلوچی قبائلی سسٹم ءِ سرا اور آہانی بابت ءَ۔ واجہ نواب صاحب، مطلب بندات ءَ جست کناں کہ بلوچ گیشتر ٹرائبل سسٹم ءِ بندوک ایں، ہر جگہ تو چارے کہ بلوچ مطلب قبائلی، گیشتر قبائلی ایں، بلے قبائلاں من ترا جست کناں کہ قبائلاں بلوچ قومی تحریک، قومی تحریک ءِ حساب ءَ یا قومی حساب ءَ یا تو گوشت کنے کہ بلوچ نیشنلزم ءِ حساب ءَ نقصان داتا یا فائدہ؟ مختلف حالتانی، یعنی مختلف سچویشنانی مختلف گپ ایں۔ مطلب بعضی جاگہ کہ نون کہ مثلاً نون من گوشتن کہ اے ڈیتھ اسکواڈ انت یا کولیبوریٹرز انت، اے گوں اسٹیبلشمنٹ ءَ شامل انت، اے وڑ مارا مئے جہد ءَ نقصان دیگ انت اور بازیں جاگہ ہمے قبائل گوں ہمے جدوجہد و الیکشن و پارلیمنٹ و کہ یعنی مارا سپورٹ کنگ انت اور مارا یعنی تا پارلیمنٹ ءَ برگیں کہ ادا مئے کم از کم مئے گپا کسے گوش داری۔ مطلب پروز اینڈ کون ہر دو است انت، قبائلی نظام ءِ جوانی ہم است انت و خرابی ہم است انت، لیکن پدا مئے ہمے گپ بگوشین کہ اگر ما درست من حیث القوم، من حیث البلوچ ما سوچ کناں کہ اے کہ ما دگرانی مفادات ما تحفظ کنگان اور دگرانی گپ ما زورگان اور دگرانی گوشگا ما ڈیتھ اسکواڈ ءِ حیثیت ءَ ما دگرانی کارندہ بیگن، اے مارا نقصان دیگن۔ مطلب مختلف حالات ءِ مختلف شری ہم است و گندگی ہم است و اے تقریباً ایک مزنیں ڈیبیٹ ہے۔ اے انچو یک کوئسچن، یک آنسر ہے، وہ اے مسئلہ یعنی مردم در نہ یعنی الیبوریٹ کرتا نہ کنت۔ جی ہو۔ دگہ یک ایشی کہ بلوچ اگاں بچارے گڑا وت موت لسانی حوالے ءَ یا قبائلی حوالے ءَ پارٹیانی تہ بہر و بانگ تقسیم آں۔ اے قوم ءَ را پہ یکجہتی ءِ نیمگ ءَ برگ ءِ ہاتر ءَ، مطلب، شمئے چی رول بوت کرت کن پہ قومی یکجہتی ءِ نیمگ ءَ؟ جی، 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 اے وقت واجہ من کہ الیکشن کرت، من انڈیپینڈنٹ کینڈیڈیٹ ءَ کرت۔ جی ہو۔ اور نون تقریباً 2 سال گوستہ من ہچ پولیٹیکل پارٹی ءَ من شامل نہ بیتوں۔ اور ایشی منی یک قسم احتجاج ایں پر ہما بلوچ پولیٹیکل پارٹیز ءَ کہ شما یک جاگہ بیت، شما دیما من شمے رندا۔ اے ضرور نیست کہ مئے پولیٹیکل پارٹی یک جاگہ بے، پدا من یک سینیٹ سیٹ یا صوبائی اسمبلی یا قومی اسمبلی سیٹ من ایشاں نہ لوٹی۔ منی احتجاج، یعنی اے منی انڈیپینڈنٹ بیگ ءِ وجہ ایش انت کہ اے منی یک خاموش احتجاج چہ وتی بلوچ براسا، چہ وتی بلوچ پولیٹیکل پارٹی ءَ کہ شما یک جاگہ بے، من نون گو وتی بلوچ پولیٹیکل پارٹی من گون ہوں۔ لیکن اے کہ یک جاگہ من ایشانی پیریں نون، منی سوچ، منی فکر، منی دست ءَ ہر چیز خدمت بی، اگر دگہ من ہچ کت نہ کنیں۔ اے بلوچ براس اے دیما رہن، من ایشانی آپ، من ایشانی مسکیزا نون ایشانی پشتا من رہی۔ ہمیں خاطر نون من اگر، یعنی میں دوسرے پولیٹیکل پارٹی بلوچ آنی، من ہچا من شامل نہ بیگون۔ اچھا، اے وقتا من انڈیپینڈنٹ، اگر من اقتدار دوست بوتین، من پاپ شتن، من وزیر ہم کرتن، من وزیر اعلیٰ ہم کرتن۔ اگر من پی ٹی I شتن، من آنچن کرتن۔ لیکن من ہچ پولیٹیکل پارٹی شامل نہ بوتن، لیکن منی نظر اور منی گپ اور منی سوچ، منی فکر درا میں بلوچ پولیٹیکل پارٹیانی ابگن اور مروچی ہم گو سردار اختر جانا اور کبیر مامشیا منی میٹنگ بو اور ہمیں گپ سرا میں ہر سین اتفاق بو کہ ما یک جاگہ بیں۔ مروچی من شد گو سردار اختر جان، گو کبیر مامشی، کبیر مامشی نیشنل پارٹی سینیٹر ان، سردار اختر جان شتان نیشنل پارٹی مرکزی صدر ان۔ من آنی خدمت ءَ شتن اور مارسے نندوک اتن، مارسے گپتران کو ہمیں اتحاد و ہمیں وتی نزدیکی سر ہم۔ جی واجہ، پدا دگہ یک گپے ایش کہ بلوچ نواب یا سردار، ما اے کمو جست دگہ نیمگے براں، ہمے گپ کہ تو گوشگ ءَ ات کہ بلوچ نواب یا سردار یا کہ ہما ہستمندیں بلوچ کہ بزنس مین ہیں، یعنی زر ءِ حوالے گوشگ ءَ کہ آیان ہستیں، ہما زر ءِ جند یا کہ بزنس ءِ حوالے یا کہ کجام وڑی کہ وس و واک و اختیارات اش ہستاں کہ دزرس ہستاں، اسپیشلی بلے بلوچ نواب اور سردارانی سرا من گپاں کہ پرچا آیاں وتی سوشل سیکٹر مئے بلوچ ءِ تہا، اے دگہ قومانی تہا تو گندے بازیں نہ کرتہ، بلے مئے بلوچانی تہا تو گندے کہ بلوچ ہمے نواب اور سرداراں کدی وتی سوشل سیکٹر وت اڈ نہ داتا۔ ایشی وجہ چی بوت کہ چو کہ مطلب من مثال دیاں کہ چوشیں فلاحی ادارہ جوڑ نہ بوتا یا کہ آغا خان اسپتال، نیشنل، لیاقت نیشنل اسپتال وڑا چوشیں اسپتال یا کہ فلاحی ادارہ ہچ یکے وتی ذاتی ضروری خرچانی سرا بلوچستان ءِ تہا جوڑ نہ کرتہ۔ ایشی وجہ چی ایں؟ پرچہ سوشل سیکٹر وت اڈ نہ دیاں پاکستان ءِ چمداراں؟ نہ، اے گڑا، اے سوال ءَ شما چہ ہما بلوچ دولتمندیں، بلوچ کاروباریاں شما جست بکنیں کہ آ گوں باز زر است۔ گوں ما اینکہ زر نیست کہ ما چون آغا خان ءِ وڑا یا ایدھی ءِ وڑا ما چون ارباں روپے ما بیارن، گوں ما نیست، لیکن باید انت کہ ما سوشل سیکٹر ءَ تعلیم و صحت و مثلاً اسکالرشپس ءِ سرا، مطلب، مئے مخلوق ءَ باید ہر کس زردار انت، آ باید دیما بہ اور وتی بلوچانی وتی مدد بکنت۔ جی، دگہ تو کہ ما پیسر کہ تو گپ ءَ ات کہ ہمے وت ما وتی جنگانی ایشانی ما گپ ءَ اتاں کہ بلوچ ءَ را ما وت ما وتی جنگ ءَ مطلب سک باز تاوان داتا۔ مطلب انچو تاوان بگندے کہ ترا دشمن ءَ نہ داتا، بلے ہمے ما آدے گپاں نہ، ہمے وتی زندگی ءِ گپاں کہ 30، 40 سال ءِ تہا مطلب ما رند و رئیسانی یعنی من جنگ دیستا، بگٹی و مطلب وت ما وتا کلپرانی دیستا، مطلب لانگو لہڑیانی دیستا، مطلب ایشانی وجہ چہ سک باز خون ریزی بوتا، درا گسانی گس تباہ بوتگاں۔ نوں شما مطلب اے ترقی یافتہ دورا بحیثیت نواب یا قبائلی چیف پہ بلوچ ءِ باندات ءَ اے ڈولیں جنگ و جدل ءِ دارگ ءِ ہاترا شمئے چونیں پلان است؟ چونیں صلاحے شما دات کرت کنے؟ شمئے رول چے باں؟ جی، واجہ، یک گپے من وضاحت بکنی کہ رئیسانی و رند ءِ جنگ نیست۔ مئے جنگ گوں دہشت گردان انت۔ آ دہشت گرد کہ اسٹیبلشمنٹ آن سپورٹ کنگ انت، آ دہشت گرد کہ گوں ڈیتھ اسکواڈ ءَ گون انت، آ دہشت گرد کہ یعنی کولیبوریٹرز انت، سپورٹ کنگ انت۔ مئے جنگ گوں ہما دہشت گرد انت، لیکن دگہ نہ گوں رند ءَ مئے جیڑہ است، دگہ ہچ قبائل ءَ گوں مئے جیڑہ نیست۔ مئے چند مردم انت، چند مردم کہ آ وتارا رند گوشنت، لیکن ہما گوں مئے جیڑہ، دگہ کل رندا گوں، کل رند مئے براس انت، مئے عزیز انت، مئے قریب انت، کل رندا گوں مئے ہچ، مئے جنگ نیست۔ ہاں، باقی انچو کہ پیش ہم گوشتن کہ اسٹیبلشمنٹ ہم گندی کہ اے مردم کہ اگر قومی حقوق ءِ گپ جنت، ایشا چے وڑ من کمزور بکنین اور کوشش کرگن کہ نون چونکہ مطلب منی قبیلہ رئیسانی چون ایشان، یعنی اسٹیبلشمنٹ ءَ پینیٹریٹ کرت، منی براس ءَ چما دور کرت، مطلب رئیسانی قوم ءَ منتشر کو۔ نون ہمے وڑ مارا اسٹیبلشمنٹ بالکل مارا نقصان دے گئے۔ بلکہ ہمے حد اسکان کہ منی کسے براس ءَ گوں من میڑینگ ءَ بالکل ایشان کوشش کو۔ ہمے خاطر من، مطلب رئیسانی نے مزنیں دو جرگہ آتن مختلف اوقات ءَ کہ تو سراج یا کپ تو دستبردار بو۔ ایک من گوشتن کہ من اگر سیاست کنگ ءَ، من یک فکر و سوچ واسطہ کنگ ءَ، من نہ براس واسطہ کنگ ءَ، نہ وتی عزیز واسطہ کنگ ءَ، من یک بلائیں مخلوق کہ بلوچ انت، من ہمے وتی مخلوق واسطہ من سیاست کنگ ءَ۔ ہمے خاطر من انکار کو اور ظاہر ہے من الیکشن کو، اللہ منا کامیاب کو، نون باندا چارن کہ اگر انتخابات بی مارا کامیابی واسطہ الن نہ الن، آ پدا گندگی ہے۔ نوں یک انچو کہ پیسر ہم یک جستے کو گپے جت کہ ہمے سسٹم کہ چلگا ایں سیاست ءِ تہا کہ اودا مطلب فیک لیڈر جوڑ بوگا، ہمے کہ ما یک دو اشتاں گپا رکو کہ پارٹیانی اور مردمانی کہ ہما فیک لیڈر و فیک عوامی نمائندہ جوڑ بوگا اسمبلیاں راہ دے گئے۔ بلے دومی نیمگا اگاں بچاراں گڑا قبائلی رنگا ہوں انچیں دست جنی بوگا ایں کہ فیک سردار اور فیک نواب ہوں جوڑ کنگ بوگا ایں۔ گڑا ایشانی چون دارے؟ ایشانی مطلب بلوچ راہ نیچے پش کپتگ۔ ایشان ما داشت نہ کنت۔ اے 18 نمبر ءِ میر و معتبر و 18 نمبر ءِ سردار ادرا جوڑ بیگ انت۔ ایشا من داشت نہ کنین۔ ایشا بلوچ قوم داشت کنت۔ مطلب بلوچ قوم اگر فیصلہ بکنت کہ ما اے سرکاری میر معتبر، سرکاری نواب، سرکاری اے سردارن ما نہ منہ، گڑا مئے کار کمے آسان بی، لیکن اگر من کسے بگوشین کہ تو وتر نواب مگوش یا تو وتر میر مگوش یا معتبر مگوش، آ ہم حق داری کہ منا گوشی کہ تو منا گوشے، پرچے کہ منا فلانی خان منا پاگے بستہ، فلانی خان منا یک سرداری سند داتہ۔ نہ، اے تے درست بلوچانی فرض انت کہ ہمے 18 نمبریں میر معتبران ایشان ناکام بکنن۔ اے ہاں، بالکل، ادا کہ منی کردار است، من وتی کردار ادا کنگ، من وتی ہمے کردار ءَ منی پس 1968 ءَ چہ، 1968 ءَ چہ ہمے کہ آ وقت ایئر مارشل نور خان گورنر ویسٹ پاکستان ات، امیر محمد خان، نواب امیر محمد خان، ہما وقت ایشان شروع کو کہ 18 نمبر نواب ہمے سرکاری جوڑ کریں۔ اور تھا، اچھا، مروچی بالکل ہمے دھندہ بالکل زیات بوتا۔ تو انچون عام مردم انت کہ انچون، یعنی عام مردم کہ وترا مروچی نواب نوشتہ کرتگ، نہ آئی پس نواب بوتا، نہ آئی نسل تا کس نواب بوتا، لیکن وترا بالکل نواب و پرنس و من نزانی چیزے نوشتہ کنت۔ پرچہ ایشان اسٹیبلشمنٹ آشیرواد حاصل انت۔ اور ظاہر اسٹیبلشمنٹ کہ یعنی مخلوق کے وتی مالی مفادا چاری، اپنے ہما نیمگ رہی۔ چہ منی دستا، ہاں، بالکل من نندین، من چاہ دین، نان دین، من وتی بزگ مخلوق کے من فیصلہ گا کرین، لیکن ادا کے، ادا آن ٹھیکہ ہم رسی، ادا آن پرمٹ ہم رسی، تفنگ ہم رسی، موٹر سائیکل ہم رسی۔ ظاہر ہے، آپ ادا ہمانے اور منی دستا کہ ہچ نیست اور یعنی منا کہ کمزور کنگ بوتا، ظاہر ہے ہمیں مخلوق منی نہ کہت۔ اے ہمیں کہ تو گوشگ ءَ کہ 18 نمبر، 18 نمبر مطلب 2 نمبر ءَ آخری ڈی ویلیو کنگ ءَ گوشگ ءَ؟ نہ، 2 نمبر پیش ہے، نوں 18 نمبر بوتا۔ اچھا، 18 سر بوتا۔ اچھا، یک دگہ گپے ہے کہ شمئے وتی تجربہ ہستاں، بلوچستان ءِ تہا بازیں ہستاں اور بوتگاں چہ زمانگاں چہ۔ بلوچ ءِ یک رشتے گوں پٹھاناں، افغاناں ہوں بوتا کہ زمانگاں چہ بگر ہما امیر ذوالنون چہ بگر یا کہ ابدالی ءِ زمانگ چہ بگر اور یک کوہنیں رشتے گوں بلوچ قوم ءَ بوتا، ہست بوتا۔ انوں ما اے جستاں کہ آیا بلوچانی گوں افغان گورنمنٹ ءِ ہما رشتہ ہستیں، آیا افغان گورنمنٹ پہ ہما رنگ ءَ چو گوں بلوچاں تاوان کنگ ءَ ایشانی مر سیادی ہما وڑاں یا کم گیش بوتا؟ بچار واجہ، من یک قبائلی مردم ءِ فکر و سوچ آں، من ہچ نہ اے گورنمنٹ ءَ گندی، من نہ آ گورنمنٹ ءَ گندی۔ من افغان، یعنی پشتون قبائل کے، پرچے کہ ما گوں پشتون ہمسیم آں۔ ما پشتون قبائل نیمگ ءَ چاراں اور پشتون قبائل مئے نیمگ ءَ چاراں اور مئے اور پشتون ءِ جہد یکے، مئے اور پشتون ءِ حقوقانی مسئلہ یکے، مئے پشتون ءِ، یعنی ما ہمسیم آں، ما ہم علاقہ آں، ما اولاد شریک آں، عزیز قریب آں۔ اور من ایش ہم گوشین کہ یعنی باید انت اے جہد ءِ تہا ما گوں پشتون ءَ دست ءَ یک بکناں، ما گوں سندھی ءَ دست ءَ یک بکناں، ما گوں گلگت و بلتستان ءِ مخلوق ءَ دست ءَ یک بکناں، تاکہ مئے جہد زیادہ طاقتور بہ بی، مئے جہد یعنی زیادہ سائنٹیفک طریقہ، یعنی دیما برو اور مضبوط بی۔ تو، یعنی من، you know, I don't look to the governments, I look toward the tribes, the Pashtun tribes, the Sindhi tribes. جی، اے دگہ یک جستے من ترا کناں، ہمے ایشی سر تئی باز وہد نزوراں کہ تو ما مرچی مار وہد دات منواراں، بلے تو مارا کمو بلوچی ہما اہمیں لا چی آں، ہما کہ قبائلی قانون گوشگ باں، کوڈ آن سوسائٹی، ایشاں ما کمو مئے چاروکاں سرپدی دات کنے، ہرچی کس کہ تو گوشت کنے۔ واجہ قبائلی کسٹمز اینڈ قبائلی ٹریڈیشنز، اے و باز مزنیں ٹاپک ہے، باز مزنیں سبجیکٹ ہے۔ اگر شما یک اسپیسیفک یک چیزے جست بکنے، من شما من گوشت کنین۔ ہاں، مطلب، اے شما گوشت کنین کہ سردار کہ منتخب کنا، اے بالکل یک جمہوری طریقہ، بالکل سردار منتخب۔ نون من کسن، من وتی پس ءِ سیمی کسانیں بچو، لیکن قبیلہ یک جا بو، آن منا سردار کو۔ ہنچون دگر قبائلانی تہا کہ است، یعنی اگر مستریں براسا قبیلہ چے نہ کو، سردار نہ کرتا، آئیں کسرا کرتا۔ مطلب، مئے قبائلی نظام پیورلی ڈیموکریٹک ہے۔ مطلب، اے وڑ کہ پورٹری کنگ بوتا کہ ما چون ظالم ان، ما چون جنن و کشن، ہاں، بلکہ چیز سردار ہمے وڑ ہست انت یا بوتگ انت یا نون ہم موجود انت۔ لیکن اکثر قبائل کہ است، آ پر امن انت۔ اکثر قبائل وتی رسم و رواج اور وتی تاریخ اور وتی ہما، یعنی وتی روایت مطابق، یعنی وتی گورننس ءَ، وتی ٹرائبل گورننس ءَ چہ چلیننت۔ دگہ یک جستے چی گپے، عموماً یک قبائلی سسٹمانی تہا یک گپے ہمے ششک ءِ بارے ءَ کہ ایش بازیں مردم ایشی بارے ءَ جست و پد کن کہ ایشی مطلب ایشی وجہ چی بوتا، ہما لاجک چی بوتگاں کہ ہما ریاستی ہما ٹیکسزانی صورت ءَ بوتا اور اے کدی مطلب ایشی گرگ بوتا، آیا انگریز ءَ داتگیں چیزے یا بلوچاں وت جوڑ کرتا ایشرا؟ جی نہ، انگریز نہ، انگریز نہ داتا۔ اے میں، یعنی ششک اے وڑ بوتا کہ مثلاً، یعنی ما گوشن کہ دان خرمن یا تو وتی رون کہ کنے، پدا دان وتی صاف کنے، پدا ہمائے کہ ششمی حصہ کہ است، چہ بزگر ءَ روت اور دومی حصہ کہ است، ہما مالک ءَ روت۔ مطلب، اے انچو کسان انت کہ اے منی خیال ءَ فیلڈ مارشل ایوب خان زمانگ ءَ ہمے ششک والا مسئلہ پیدا بو۔ اور بلکہ اسٹیبلشمنٹ ہم ہست، ایشی تہا شرارت ہست۔ لیکن نون ہمے ششک والا مسئلہ بلوچستان ءَ نیست۔ نوں بلوچستان ءِ ہچ جاگہ گرگ بوگ ءَ نہ انت، نا؟ بلکہ جیبری و جاؤ و نال وغیرہ ہمے علاقہ، بلکہ نون ہم است، لیکن نوکیں جیڑہ بوتہ، نوکیں کشت کشار بوتہ۔ نون مطلب، اے پہ ہمے زوتیں روچ ہچ من صحیح نہ بوتگ۔ ہاں، اچھا، دگہ یکے ہمے کہ لہتیں چیزانی کہ ہمے بلوچ ہستاں، آس و آپ ایں، یکے نال کن آس ءِ سرا، یکے آپ ءِ سرا کہ مجرم ءِ زانگ ءِ واسطہ، اے انگتاں بوگ ءَ انو ایشانی یا؟ جو اے نون ہم کنگ ءَ، اے صرف مئے بلوچ نہ، اے منی خیال ءَ سندھ ءَ مئے، لیکن اے من ایشی گوشین، اے غیر شرعی یک فیصلہ انت۔ اور ما بلوچ کہ ما نشتگن، پاکستان بلوچ ما و پیورلی، ما شریعت مطابق ما وتی فیصلہ کناں۔ اور یعنی چاہے دیوانی معاملے بین، چاہے فوجداری معاملے بین، ما ہمیشہ کوشش کناں کہ بالکل شرعی قانون مطابق۔ صرف ہمے گوشگ کہ مت پیسر انچو گوشت کہ نوں بلوچ درا تئی نیمگ ءَ چارگ ءَ آں، اے قومی جنجالانی دیما تئی چے رول بوت کرت کنت؟ تو بحیثیت نواب، بحیثیت پولیٹیکل لیڈر، بحیثیت قبائلی چیف، بحیثیت یک، مطلب، یک بلوچ دوستے، بلوچ لیڈرے، یک کماشے، تو چے کلوہ دئیگ لوٹ ئے، چے میسج دئیگ لوٹ ئے پہ بلوچ راج ءَ؟ منی گزارش، منی کلوہ اور منی عرض ہمیش انت چہ وتی بلوچ براساں کہ یک جاگہ بیت اور اے کہ کولیبوریٹرز انت، ایشانی سر نظر ملے اور ایشان سوشل بائیکاٹ بکنت، تاکہ ہمے کہ اسٹیبلشمنٹ ءِ مدد کنگ انت، ہمے کہ ایز اے ڈیتھ اسکواڈ دگرانی کارندہ انت، ایشان بالکل قطع تعلق بکنے کہ مئے جدوجہد مئے دیما برو۔ اور اگر ما گوشن کہ توم جوان ہے، توم جوان ہے، کل جوان انت، گڑا اے جوان جوان است نبی۔ We have to draw a line. مارا بالکل یک سورن خط مارا کشگ کپی کہ اے نیمگ یا آ نیمگ۔ لیکن اگر گوشی کہ من آ نیمگا مستون، اے نیمگا مستون، نہ اے وڑ گڑا، نہ اے وڑ نہ چلی۔ من بالکل فیصلہ کرتگن کہ اے وقتا فیڈریشن بمانی، پاکستانی فیڈریشن بمانی، پاکستانی فیڈریشن ءِ تہا مئے بلوچانی تاریخی حقوق مارا بملی اور سہ subject currency, defence and foreign affairs, اے گوں فیڈرل گورنمنٹ ءَ بینت اور انتخابات اور پروپورشنل ریپریزنٹیشن ءَ، چونکہ سینیٹ الیکشن بھی، اور من گوشین کہ مطلب my majority will be equal to the majority of Punjab and my majority will be equal to the majority of Sindh and Pashtunkhwa. And majority should rule, majority should rule. مطلب، فار انسٹنس، اگر مئے 18 سیٹ انت اور پنجاب ءِ 200 سیٹ انت، تو مئے 18 اگر 11 یا 12 مئے اکثریت بیگ انت، مئے 12 ایم این اے پنجاب ءِ اکثریت ءِ، یعنی برابری ءِ بھی، یعنی the majority should rule. جی، منتوار واجہ نواب صاحب کہ تو مرچی مارا وہد دات اور شرف دات و مئے تران مراگش ءَ گدان ٹی وی ءَ آہتے، مئے چاروک و گوشداروکاں سرپدی داتاں۔ مہربانی وش۔ شرف مند، شما دیوان مراگش ءَ چارگ ءَ ات، تران مراگش ءَ کہ مروچی مئے مہمان ات واجہ نواب اسلم رئیسانی صاحب کہ آ ہمے رنگ ءَ وتی گپ ءَ گوشگ ءَ ات کہ بلوچ گوں ایمانداری ءَ گوں کمیٹڈ ءَ بہ بیت اور کار بکن، بلے ہر کس وتی جاگہ ءَ کار بکن۔ انچوش کہ یک ادیبے اگاں آ ہما کار ءَ کہ کار کرت کن، وتی جاگہ ءَ، وتی فریم ورک ءِ تہا، وتی ہما لکیر ءِ تہا بہ نندیت و کار کرت بکن۔ انچوش کہ بازینے اگاں فیڈریشن ءِ گپ ءَ جاں، اسمبلی ءِ گپ ءَ کن، آ ہمودا یک بلوچے بہ بیت و وتی رول ءَ ادا بکن، یکے اگاں لٹریچر ءِ تہا ایں، یکے دگہ بزنس ءِ تہا ایں، یکے کجام جاگہ ءَ ایں، یکے کہ اگاں غیر پارلیمانی سیاست کن، بلے گپ پشت کپیت ایمانداری ءِ، کمٹمنٹ ءِ کہ تئی گوں وتی قوم ءَ چنچو کمٹمنٹ ہستاں۔ گوں ہمے گپ و تران ءَ مرچی کہ مئے دیوان وہد و پاس آسر بی، شمئے دیمے مراگش ءَ تک اللہ ءِ باہوٹ ءَ۔